अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मैं हूँ क़ारी ज़ुबैर अहमद। आप देख रहे हैं क़ारी ज़ुबैर अहमद यूट्यूब चैनल। आज का हम लोगों का मौजू है सबक और पारा नंबर 2, पेज नंबर 24, सबक नंबर 2। याद रहे दूसरे पारे का ये दूसरा सबक है, यानी पारा नंबर 2, पेज नंबर 24, सबक नंबर 2। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मेरे साथ दोहराते रहें। अल हक़्क़ु मिर रब्बिका फला तकूनन्न, थोड़ी मुश्किल है, शद है, फला तकूनन्न मिनल मुमतरीन वलिकुल्लिन विजहतुन हुवा मुवल्लीहा फस्तबिकुल खैरात ऐना मा तकूनू यअति बिकुमुल्लाहु जमीआ इन्नल्लाह अला कुल्लि शैइन क़दीर। इन्नल्लाह अला कुल्लि शैइन क़दीर। वमिन हैथु खरजत फवल्लि वजहक शत्रल मस्जिदिल हराम। अलिफ को खींचते हैं, जब वहाँ पर रुक जाए तो ज़्यादा खींचते हैं। शत्रल मस्जिदिल हराम व इन्नहु लल हक़्क़ु मिर रब्बिक। नून को नहीं पढ़ेंगे, रा के ऊपर शद है। जब भी शद आ जाए उससे पहले साकिन को नहीं पढ़ते थे, इसलिए इस नून के ऊपर साकिन है, साकिन और हर्फ को नहीं पढ़ेंगे। मीम को रा के साथ मिलाए। मिर रब्बिक व इन्नहु लल हक़्क़ु मिर रब्बिक वमल्लाहु बिगाफिलिन अम्मा तअमलून। वमिन हैथु खरजत फवल्लि वजहक शत्रल मस्जिदिल हराम वहैथु मा कुन्तुम फवल्लू वुजूहकुम शत्रह लिअल्ला यकून लिन्नासि अलैकुम हुज्जा इल्लल्लज़ीन ज़लमू मिनहुम फला तख़शौहुम वाख़शौनी
ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون كما أرسلنا थोड़ा खींचना है كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم थोड़ी मुश्किल है रुक रुक के पढ़ेंगे ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون यहाँ से यहाँ तक खूब मेहनत करना है और कोशिश करना है 2-3 मरतबा रुक रुक के पढ़े और उसके बाद फिर दोहराते रहें बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल हक़्क़ु
من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون इस नून को नहीं पढ़ेंगे काफ को लाम के साथ मिलाना है ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم
أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق اللہ العظیم۔ اس سبق کو خوب دیکھ لے، ایک مرتبہ دو مرتبہ دیکھ لے اور قرآن مجید میں دہراتے رہے تو انشاءاللہ پڑھنے میں یاد ہونے میں آسانی ہوئے گا۔ جو بہن بھائی اگر واٹس ایپ کے ساتھ پڑھنا چاہتے ہیں، واٹس ایپ میں انتہائی بہترین ترتیب ہے۔ یوٹیوب میں آپ صرف سبق سنتے ہیں اور واٹس ایپ میں یہ کہ آپ سبق سنیں گے بھی اور سبق سنائیں گے بھی، وہاں پہ سبق سنانے کا ترتیب بھی ہے، لیکن واٹس ایپ میں ہم لوگوں نے مخصوص فیس بھی رکھا ہے۔ جو بہن بھائی واٹس ایپ کے ساتھ پڑھنا چاہتے ہیں وہ میرے اس نمبر پہ رابطہ فرمائیں، 03347171511 ان نمبروں پہ انشاءاللہ رابطہ کریں۔ واٹس ایپ میں مصروف حضرات کے لیے ہم لوگوں نے ترتیب بنائے جو اپنے گھروں میں، اپنے کام پہ، اپنے دفتروں میں مصروف ہوتے ہیں، جنہیں کسی استاد کے سامنے بیٹھ کر کے سبق یاد کرنے کا موقع نہیں ملتا، ان بہن بھائیوں کے لیے ہم لوگوں نے انتہائی بہترین اور مناسب ٹائم کے ساتھ ان کے لیے ترتیب رکھے ہیں، جس میں ٹائمنگ کی پابندی نہیں ہے۔ آپ جب بھی فارغ ہو جائیں گے اپنا سبق ہمیں واٹس ایپ میں وائس کر کے سنائیں گے، جس طرح واٹس ایپ میں ہم لوگ ایک دوسرے کے ساتھ وائس میں بات کرتے ہیں، اسی طرح ہم لوگوں نے ترتیب بنایا ہے، وائس پہ آپ سبق سنائیں گے۔ جو پڑھنا چاہتے ہیں وہ میرے اس نمبر پہ ضرور سے ایک مرتبہ ضرور رابطہ کریں، 03347171511۔ جن دوستوں نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو لہٰذا چینل کو سبسکرائب کریں، اور واٹس ایپ میں دیگر سوشل میڈیا کے اندر ہمارے جو لنکس ہیں، ان ویڈیو ہیں، ان کو شیئر ضرور کریں تاکہ دوسرے بہن بھائیوں کو بھی فائدہ ہو سکے اور بھی اس کام پہ مستفید ہو سکے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔